ڇورا سلوڙا. ڪڄاڙو منشي. هي سڀئي ڄاڃي اچي ويا آهن، ڄڃ جو ڪڄاڙو ٿا ڪيو، ڪين هلندؤ ڪا؟ اي منشي چوين ڪڄاڙو ٿو، ڄڃ ڪي ڪين هلندي؟ اي پوء صفا ماٺ ڪيو بيٺا آهيو ته ڏينهن تي چوان ٿو ته سگها ٿيو، پائون ڪين ورڻو آهي ڪا؟ اي ٻيلي همراهه هينئر ننڊ مان اٿيا آهي، اي موهت ڌوئڻ ڏي. اي ٻيلي جي ڏينهن تپندو ته پوء سورهين جا ٿينداسين. اي ويانهه منجهه ائين ٿيندو آهي، تون ماٺ ڪر ان ڪر ڪر کي ڇڏ. اي ڪر ڪر ڪين ٿو ڪريان. اي مزيري ويٺو آهي، ڄاڃي بچن پيا، جلدي ڪيو نه ته مجيري کان چڱائي پڄي ئي ڪانه. اي هاڻ ڇڏ انهين ڳالهين کي، تون چانهه ڪڙهاء ته پيئون ته ڄاڻ ڄڃ آئي. آئون ڇوڪري کي چئي چانهه هينئر ئي ٿو ٺاهرائي وٺان. هينئر ٿو ٺاهرائي. ها. سوپ سيريل سارنگ جا تمام ايپيسوڊس ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾. وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.